وکھری ڳالھ کی ویڈیوز دیکھنے کے لیے ہمارا چینل سبسکرائب کیجیے اور بیل آئیکن پریس کیجیے تاکہ آپ ہماری تمام آنے والی ویڈیو سے باخبر رہ سکیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش باش ہو سئیں؟ اللہ کرے تساں ٹھیک ہووو۔ چند سال پہلے، کوئی تقریباً 30، 40 سال پہلے، وصل نال، مولی نال، چٹݨی نال جیڑھا روٹی کھاندا ٻیٹھا ہووے، او غریب ہوندا۔ مٹی دے تھاں جیندے گھر ہوون ہا، کھٹڑے دے اتے یا بھوئیں دے اتے سمدا ہویا، او غریب ہوندا۔ اے شوگر، کلسٹرول، دل دیاں بیماریاں، بلڈ پریشر، اے امیریں دیاں بیماریاں ہوندیاں ہن۔ اڄ تہاکوں ہر گھر اچ اے چیز ملسی۔ او ہک خوبصورت ڳالھ کیتی بندے نے کہ تساں وٹا چا کے جتنی زور نال اتے اچھلو، اوں تلے ولݨے۔ انسان غار دے وچ رہندا ہا، تھوڑی جہی ترقی کیتی، اس غار کنوں تنکیں دے جھوپڑیاں اچ رہݨ پئے ڳئے۔ ولا تھوڑا جہاں اڳوں تے تھئے، کچے مٹی دے گھر بݨاوݨ پئے ڳئے۔ کچے مٹی دے گھریں کنوں اڄ کل جتھاں نوبت پڄ ڳئی ہے، او تساں بخوبی ڄاݨدو۔ اے سی بݨ ڳئے۔ اڳے او درخت دے تلے سمدا ہا، ہݨ اے سی دے تلے سمݨ پئے ڳئے۔ اڳے او 40، 40 کلومیٹر پیدل ٹردا ہا، اڄ موٹر سائیکل تے چڑھدے۔ جیڑھا ݙینہہ سارا او ٹر کریں پندھ کریندا، اڄ موٹر سائیکل تے تساں ادھے گھنٹے تھی کے اتھوں ول آندو۔ ہک ہل، اڄ تاں ٹریکٹر دے پچھوں 11 کڑ لڳے ہوندن نا، او ہک کڑ، ݙو ݙاند، ݙینہہ سارا بیچارہ پھردا ہا کھیت دے وچ، 2 کنالاں ہل واہ سڳدا ہا۔ اڄ بے شک ہک مربعے کوں ہل مار ݙیندی ہے ٹریکٹر تہاکوں ہک 8 گھنٹے دے وچ۔ لیکن انسان اوں ویلے پریکٹیکل لائف گزریندا ہا۔ میݙے کولوں ہک دوست ہے، میں اونکوں کھانا کھوایا اپݨے کٹھے۔ میں محبت دے طور دے اتے جیڑھا میکوں کھیر دا ہک گلاس ݙتا نے، سٹیل دا بھریا ہویا، میں اونکوں ݙتے، میں آکھیا توں پی چھوڑ۔ اوں پیتے، سویرے 10 وڄے میکوں فون پیا کریندے، استاد جی، رات جیڑھا میکوں کھیر پلائے وے، ایندے وچ کیا ہا؟ میں آکھیا یار، کھیر اچ تاں کشا کائنا ہا۔ ہاں جی، میں تاں رات ساری لیٹرین اچ ٻیٹھا رہ ڳیا۔ سویرے ہݨ ہی ڈاکٹر کنے بوتل لوائی پیاں فلیجل دی، میݙا تاں پیٹ چل پئے۔ تساݙے نیڑے تیڑے کوئی بزرگ رہندا ہووے، تہاکوں ݙسیسی کہ ایسے انسان ہوندے ہن اوں ویلے کہ لیلا، پورا ٻاکرا لیلا پکا کریں بھا دے اتے کھا ویندے ہن۔ گھیو دا ݙولا، جیندے وچ منیمم 1 کلو دیسی گھیو تاں ہوندا ہوسی، او ایویں منہ تے رکھدے ہن، پی چھوڑیندے ہن۔ اڄ دے انسان کنوں ہک پیور کھیر the glass نہیں پچی سڳدا۔ اوندا معدہ اتنی نہیں کہ او ہک خالص کھیر the glass پچا سڳے، برداشت کر سڳے۔ ریزن کیا؟ ریزن ہا، انسان پریکٹیکل لائف گزریندے ہن اڳے۔ سویرے اٹھدے ہن، جیڑھے ویلے سوجھلا اتنی ہوندا ہا، شناخت تھیندی ہے، سنڄاݨ پوندی ہے کہ اے کپاہ دا ٻوٹا ہے تے اے وساہ دا ٻوٹا ہے۔ اوں ویلے او گوݙی شروع کر ݙیندے ہن۔ ݙوپہریں دا صرف کھانے the break ہوندا ہا۔ ولا جو شروع تھیندے ہن، اوں ویلے تئیں ویندے ہن، جے تاݨی اتنی سوجھلا ہوندا ہا، ولا اے شناخت تھیندی ہے کہ اے وساہ ہے تے اے گھاہ ہے، اوہ تک گوݙی مریندے ہن۔ امیجن کرو ذہن دے وچ کہ کتنی ہارڈ ورکنگ ہئی۔ اڄ ٻالیں کوں ہک ادھے کلومیٹر دی دکان ہے، اتھیں سودا گھنݨ پٹھو، نہیں ویندے۔ سواری ہووے اساں ونڄوں۔ اڳے انسان ݙو ݙو ݙینہہ پیدل سفر کرن، کوئی رشتہ دار او دور ٻیٹھا ہا، اونکوں ملݨ جو ونڄݨا ہا، رات کتھائیں پئے ویندی، اتھاں مسافر بݨن ہا، سمھن ہا، ٹکن ہا، ولا نماز پڑھ کریں ٹرݨ کھڑ تھی ونڄن ہا۔ ݙوپہریں کوں پیشیں کوں ونڄ پڄن ہا اپݨی منزل دے اتے۔ That was practical life. جیڑھی شے او کھاندا ہا، اونکوں کنزیوم کر ویندا ہا۔ اونکوں نہ شوگر ہوندی، نہ اونکوں بلڈ پریشر ہوندی، نہ اونکوں دل دا مسئلہ ہوندا۔ ہک دوست ہے میݙا، سپورٹس مین ہے، او ٹھڈا پاݨی بالکل نہیں پیندا، او اپݨی بوتل پاݨی دی بھری رکھی ودا رہندا ہے۔ بعض دفعہ ایں تھئے کہ اوں ٹھڈا پاݨی the glass ان ݙتے نے، اوں ہتھ جو لائے، ٹھڈا ہے، او آہدے میں نہیں پیندا۔ ہے ہی امیر۔ بعض میں غریب دوست ہیں جے ݙٹھن، انہاں کوں پاݨی ان ݙیو، جو یار پاݨی تتا ہے، اساں نہیں سے پیندے، شدید ٹھڈا پاݨی پیوݨے۔ ہݨ تساں تھوڑا جیہاں سوچو کہ اللہ تعالیٰ نے جیڑھی چیز بݨائی ہے تہاݙے جسم واسطے موافق ہئی، مناسب ہئی، اوں معیار دے اتے بݨائی ہے۔ اگر تہاکوں ٹھڈا پاݨی پیوݨا ہوندا، میݙا ہک بحیثیت مسلمان اللہ دی ذات تے یقین ہے، اوکوں اتنی قدرت ہے پئی، او ٹھڈا یخ پاݨی بݨا چھوڑیا، تساں پیوو ہا، نسی بݨایا۔ کیوں؟ تہاݙی باڈی کوں ایں ٹمپریچر دا پاݨی ہی چاہیدا ہے۔ ہݨ کہیں ڈاکٹر کنے ٻہہ کریں کہیں ویلے پچھا ہے کہ ٹھڈے پاݨی دے جسم کوں نقصان کیا ہے؟ انسان جتنا اڳوں تے ونڄے، او ولا نیچر والے پاسے اندے۔ اڄ ہر دسترخوان دے اتے سلاد ہوندے پیا۔ سلاد کیا ہے؟ یہ وصل ہوندن، مولی ہوندی ہے، گاجر ہوندی ہے، کھیرا ہوندے، ٹماٹر ہوندے، یہ چیزاں۔ اڳے اساں انہیں چیزیں کوں کھاؤں ہا، غریب ہوندے ہاسے۔ ہݨ ایسی فیملیز جنہیں دے وچ اے طاقت ہے پئی کہ او اگر چاندی دے برتن وچ کھانا کھاون، کھا سڳدن، سونے دے برتن وچ حتیٰ کہ کھاون، کھا سڳدن۔ لیکن انہیں دے گھریں وچ مٹی دے گلاس ہن، مٹی دے چاہ دے کپ ہن، او انہیں دے وچ کھاندے پیندے پن۔ سٹیٹس سمبل ہے، کوئی ٹوک نہیں کریندا۔ اڳے تے آہدے ہن نا، یار غریب ہے، اوئے مٹی دے تھاویں شودا کھاندے، یا گھر دال نہیں سی چڑھدی، چٹنی نال ٹکر کھاندے۔ ہݨ کوئی طعنہ نہیں رہ ڳیا، بلکہ سٹیٹس سمبل بݨ ڳئے۔ کیوں؟ ہیومینٹی جیڑھی ہے، او نیچر والے پاسے شفٹ تھیندی پئی ہے، ولدی پئی ہے۔ بھراوو، فطرت جیڑھی ہے نا، ایندے وچ ٻہوں سارے راز مضمر ہن۔ تساں انہیں چیزیں کوں جتنا وی سٹڈی کرو، ہر آسائش، ہر سکھ سہولت بے شک تہاݙی لائف کوں ایزی کیتے، لیکن تہاݙا لائف ڈیوریشن ہی کم کر ݙتے۔ اڳے دے انسان، ہݨ ہک ساݙے نال بزرگ ݙو فوت تھین، ہک دی عمر 128 سال، ہک دی عمر 122 سال۔ 80، 90، 100، اے تاں نارمل ایجز ہوندے ہن۔ اڄ کل دا انسان ݙیہدے ہیں، سݨدے ہیں، وسیب وچوں کہیں دی فوتگی دی اطلاع آندی ہے، 90% لوگ ایسے اموات ہن کہ انسان پہلا سوال ایہو کریندے کہ تھیا کیا ہے غریب کوں؟ It main او بیمار کائنا ہا، او صحت دے کہیں مسئلے اچ کائنا ہا، بس سڈنلی اونکوں کوئی ایشو تھئے، 4، 5، 6 ݙینہواریں دے اندر او فوت تھی ڳئے۔ اس واسطے تھیندا پئے کہ اساں فطرت کنوں تھوڑا جیہاں دور تھی ڳیوں، بناوٹی اور مصنوعی چیزیں اچ آ ڳیوں۔ اساں ٹھڈا پاݨی پیندوں جیڑھا ساݙے نالیں دے وچ چیزیں کوں ڄما ݙیندے، بلڈ سرکولیشن ٹھیک نہیں رہندی۔ اساں کھاندے تاں بڑیاں طاقتور غذائیں ہوں، ککھ بن ݙوڑا نہیں سے کریندے، ستے پیوں۔ پچھے اساں ایویں ایویں ہی تھیوݨے نا ساݙے نال۔ امید ہے تہاکوں میݙیاں اے ڳالھیں پسند آیاں ہوسن، پسند آیاں ہون تاں ویڈیو کوں لائک کریسو، چینل کوں ولا ریکویسٹ کرݨا پیاں کوں سبسکرائب کر چھوڑو۔ اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ اڳلی ویڈیو اچ ملسوں، اللہ حافظ۔